آج صبح 8 بجے کے قریب تحصیل کھڈکوچہ میں دربار ہوٹل کے قریبی علاقے میں ایک 4 سالہ معصوم بچہ کھیلتے ہوئے ٹیوب ویل کے گہری بور میں گر گیا۔ اطلاع ملنے پر ضلعی انتظامیہ کی ٹیمیں جائے وقوع پر پہنچ کر فوری طور پر پی ڈی ایم اے کے ریسکیو ٹیمیں آپریشن کے لیے طلب کر لی۔ ریسکیو آپریشن کیا گیا مگر بچے کو نکالنے میں ناکام ہوئے۔ جبار بھائی نا مارکو اسکہ تو ہنداڑے پیشن گوازی کریرہ، داڑے بور اس اسکہ، دانا زی آ بند اسکہ بور، او گونیس زی آ تہ اسکہ، مشاوک اسہ۔ دا چنا بسس داڑے سلیسس زی آ تہ تو گونی ارنگاسس، دا بندغ تماسس ہندا ٹائما۔ تو ای رنگ کریٹہ کوئٹہ غا پی ڈی ایم اے دفتر نا سائیڈا۔ او ٹیم ئے ہم خواہفیٹہ، کنا جند انت کہ سامان ننا جند داڑے اسر، نن ہمو تینا سامان تے ایسر موجود کرینکہ، ایلو سنگت آک بھازی بسر تو ہنداڑے دڑنگاٹک، کنا جند 400 فٹ اسکا ای ہناٹک۔ 400 فٹ اسکا دڑنگاٹ، دیر ئنا خن اسکا ہناٹک تو دیر آن شیف اسکہ، دیر آن تیٹی تو ہننگ مفکک۔ ننے کمک ایتے حکومت انت کہ او ایلو کیک، ننے کمک ایتے، نن غریب ان، کمک خوانہ اوڑان۔ گونی سلکاو زی آ تہ، مچہ مش زی آ تہ اسکہ۔ ولدا داڑے ارا چنا پین رہی ات مریرہ۔ اے چناک پارہ تہ بھئی اونگ ہنپا۔ آ بس دا کائک ہموڑے خسک تینو پائے تہ کپک۔ آ بس ایلم اس تما۔ پاننگ خواوہ کہ دا چنا اینو سہب ئنا تمانے، the team on درخواست ءِ، او انتظامیہ آن ہم درخواست ءِ، کوشش کے جلد آن جلد واپس بریر، کوشش ءِ تیان کیر، اوپا 4 دے آن پد برینے، سما اف کہ 4 دے اسکا انت پوزیشن ءِ، انت حالت مریک۔ دا خوانہ، دا دوست، دا سنگت آک بسر، داڑے کوشست کریر، ننے the team تسر کہ نن چارمیکو دے برینہ، لیکن نن نمے دا اپیل کینہ کہ نن غریبو بندغ انک، ننا زوت آن زو اس کرے دا کوشست مرے۔ نن حکومت آن بھاز بھاز مہربانی خوانہ کہ ننا دا چھوٹو نا دانا بندوبست مرے، نوا کہ اللہ کے، نن کہ حکومت کرے مہربانی کے، ننا ہندا کاریم ءِ حل کے۔ ریسکیو آپریشن کے دوران ریسکیو اہلکار بور میں اتر گئے، مگر بور میں پانی ہونے کی وجہ سے بچے کو نکالنے میں ناکامی کے بعد واپس چلے گئے۔ بچے کے والد اور لواحقین نے صوبائی حکومت اور ضلعی انتظامیہ سے بچے کو بور سے نکالنے کی اپیل کیا اور کہا کہ ہمارے گھر میں بچے کے لیے صف ماتم بچھا ہوا ہے، ہمارے بچے کو نکالنے کے لیے ریسکیو آپریشن دوبارہ شروع کیا جائے۔ کیمرہ مین سمیع خان کے ہمراہ فیض درانی، وش نیوز، مستونگ۔